ازادارو یو فریاد وکوا مسافر حسین مازدیگار شتا ویلاړه قافله ده د کوفه او نجف ماز کې نن شپه ده ما ګمان تو سپور خبر نه یې بابا باند کے در روان خل خنا دے ما گمان تو سپوری خبر نہیں پلارا باند کی در روان خل خنا دے پاتا پاتا یتیمان لگ پکرار کا آو سر گریوان درتا ویلاڑا سکینا دے یا کربلا نئے درتا دیر سرے وکے غاگ دنوکان ماسی درنا خفا دے ازادارو بی بیو بڑ فریاد کئی بابا آلیا تھا کوفے تا روان علی دیارے کی کاروان وداری دل تا پشانے میرا نئے چاپ خاندان وی دال باداری کلا دسے خیل خانا دے آقا اس نارتے غم جنے لور خود ڈیرا گلا دے کاؤس نرسی پلارا لور خود گلا دے شام پا باند کے دواروڑ کیوں خطرہ دے یا حسین سرویا یا حسین کربلا کی بھی شام کی بھی کوفے کی بھی بحر المصائب کتابوں دے جو شانوں چوک نشی بیان ہوئے جو مندی کن تکلیفونا ظالمانو ورکڑی غان چوک نشی بیان ہوئے ماتا سید حکم کرے ہو بس حکم سار پستر کو دا حسین وفادار ورور دیوا روبئی دے مخی ماویلی وا ما باندې دیائی نو حسین دا ورور عباس سار وطا ناستے او سر سمینی مینی خبری کئی گویا یا حسین من سرو یا حسین حاتم حسین سیورور مریگی بلورور ملیا دور سرماتیگی عباس کلا پخاور کود شو خوری خیمو کے گریوان شلاوڑے دے خادم حسین پویرین کے شاہ حسین ناستے پتاو دے زمکی دیا باساری پزنگون چیخلو رو راخی موتد پیلا اڑائی نشو آمین سرو یا حسین
یا خدای نظارہ نن خویندې ویاړې دي اور کیوں نیولی عباس تالیاری دی ساکینہ جاری عبد غواری ساکینہ جاری عبد غواری دسکی مختا اوڑ کی وطلی دی فریاد درنا غواړم علامو بیا کل پوری زندہ ولرا ملنگانو تاسو نجات ماتام زیناتیو اوست حسین عباس تسی نن یو سوال درتا کوم کا قبل ویتو نن یو سوال درتا کوم کا قبل ویتو نن یو سوال درتا کوم دب مانے تو ټول شمدون کې مسوال نه وکیا پاسو ټول شمدون کې مسوال نه وکیا پاسو علمدار اورور مقابله تو نن خویا ما تلا حسینا نن خویا مطلع ورورا حسینا علمدار ورور مخا مانز دی خنو کے مد بیلا پریگ دوے تو زینب غاگ وک خمونا علمدارا بی بی غاگ وکتمونا علمدارا رو رخور مقابلے تو آئی نن خماتا باندیوان خور نولا نن خماتا باندیوان خور نولا نن خماتا باندیوان خور نولا علمدار اورورا مال سلکی ویتو وشو دینا پاس کید شوم علمدارا وشو دینا پاس کیدی شوم علمدارا ما د سار بکڑے د چا باندې سپارے تو علمدار وفا یو حدی کړی ما تا خور نو حسین تا ورور نو یا مازدیګر دې مو د چا باندې سپارے تو آئی علمدار پتاو توری گو باندڑانگ شو سنکدان دے مادویل سے جوے تھو قربان موری یو ہاتھ کڑے ہو زوی عباسی یو ہاتھ ہوتے سرے ورتے ما حسین اورورا تا خود ماتا یا ایسا ماتا اورور نویا وہ ماتا مور سے ملو مور مویلو رورنا نویے حسین تا مور مویلو رورنا نویے حسین تا علمدارا ما شدو خیال بساتے تھو پام کوا زینب تا نوی چخورے پام کوا زینب تا نوی چخورے صدقائی تا زینب بی بی بکرو تا
सैदरे पछा नसीब भी सड़केगी पति प्राखे बहुत ढेर शुक्र कवे थया हुसैन